आगाज कर। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلك من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل ذرة 100,000 مرة يا شيخ عبد القادر شيئا لله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقهط والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع منكوش في اللوح والقلم سيد العرب والعجم جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كهف الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه قاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء واليتامى والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد ابن عبد الله نور من نور الله نور من نور الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله حبیب کی بات ہے بلا والغلام کمال ہی کشف الدجا بجمال ہی حسن جمیع خصال ہی جسے چاہا در پہ بلا لیا جسے چاہا در پہ بلا لیا جسے چاہا اپنا بنا لیا جسے چاہا اپنا بنا لیا یہ بڑے کرم کے ہیں فیصلے یہ بڑے نصیب کی بات ہے بلا والغلام کمال ہی کشف الدجا بجمال ہی حسن جمیع صالح صلی
صلوا عليه وأصحابه وسلموا تسليما كثيرا كثيرا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. جناب آج کی تقریب سعید ماہانہ 11 شیب ہے، اس کے لیے کچھ محبان قادریہ فاضلیہ کے کرام پاک پڑھ کے پیش کیا ہے. وہ عرض خدمت ہے بسم اللہ الرحمن الرحیم. 26,500 بار تلاوت قرآن حکیم، 15 قرآن پاک نابے، پارے 27، سورۃ یاسین شریف 772 بار، سورۃ واقعہ 700 بار، سورۃ ملک 730 بار، سورۃ رحمان 600 بار، سورۃ مزمل 700 بار، سورۃ الاعلیٰ 600 بار، سورۃ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم 30 بار، سورۃ الاعلیٰ 600 بار، سورۃ غابن 100 بار، سورۃ لم نشرح 600 بار، سورۃ القدر 600 بار، سورۃ القصر 1600 بار، سورۃ الکافرون 600 بار، سورۃ النصر 600 بار، سورۃ فلق 780 بار، سورۃ الناس 780 بار، سورۃ فاتحہ 1260 بار، آیت الکرسی 600 بار، سورۃ اخلاص 56,680 بار، آیت کریمہ 89,500 بار، کلمہ تمجید 70,000 بار، کلمہ طیبہ 95,500 بار، یا اللہ ہو یا رحمان ہو یا رحیم ہو یا حی ہو یا قیوم 88,500 بار، سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم 70,000 بار، لا حول ولا قوت 15,500 بار، درود شریف 3,31,800 بار، درود ہزارہ 8,000 بار، درود غوثیہ 1,000 بار، درود خضری 1,000 بار، درود نعمت عظمیٰ 1,000 بار، درود امام بصیری 1,000 بار، درود ماہی 60 بار، درود تنجینہ 60 بار، درود ناریہ 3,060 بار، درود تاج 33 بار، درود مقدس 3 بار، درود کبیر تیامہ شریف 33 بار، قصیدہ غوثیہ شریف 600 بار، قصیدہ بردہ شریف 600 بار، سورۃ الرحمن 50,500 بار، سبحان اللہ 50,380 بار، اللہ لطیف بعبادہ 35,000 بار، استغفر اللہ 51,100 بار، درود قادری 3,300 بار، خیرات القادر شریف 4 بار، قسم شریف 4 بار، اللہ صمد یا باسط 85,000 بار، یا سبوح یا قدوس 2,100 بار، سورۃ طارق 250 بار، ناد علی 3,000 بار، سورۃ فجر 133 بار، ادعونی استجب لکم 3,500 بار، ان ربی رحیم ودود 12,000 بار، رب انی مغلوب فانتصر 21,000 بار، اللہم اجرنی من النار 32,000 بار. اس کے علاوہ جو بھی صحیح کلام پر پڑھا کے پیش کرتے ہیں دعا فرمائیں. دربار قادریہ فاضلیہ کے لیے، تمام حاضرین کے لیے، عالم اسلام کے لیے اللہ تعالیٰ اپنا خاص کر فرمائے آمین. اللہم ربنا آمین. اللہم ربنا آمین. الہی فی بات و برکات روز خدوم منور ظہوری خاندان علیہ قادریہ فاضلی ہمیشہ برقرار اوائل دوام قائم و دائم قائم قیامت ازارات کرم تو مالک یا رحیم یا کریم یا قائم یا دائم یا حی یا قیوم یا ذا جلال والاکرام برحمتک یا ارحم الراحمین. سعادائی خاندان محضور مقہور وظہر دربار مقبول مطرود مانند یا مانعو یا دافعو یا جبار یا قہار بحق حامیم عین سین قاف کاف ہا یا عین صاد. الہی بحرمت النبی سید القونین رسول الثقلین صلی اللہ علیہ وآلہ وسلم بشموز فیضان سے مسرد افادت و افادت مرشد الوقت حضرت مولانا ڈاکٹر سید محمد محی الدین قادری ابن مولانا حضرت سید فضائل احمد محی الدین قادری جناب سے کمران محی الدین قادری جناب سے رضا محی الدین قادری جناب سے اظہر محی الدین قادری حضرت سے راغب محی الدین قادری
ابن حضرت مولانا حضرت سید الطاف محی الدین قادری، ابن حضرت مولانا حضرت سید بدر محی الدین قادری، ابن حضرت مولانا حضرت سید حافظ حسین شاہ صاحب قادری، ابن حضرت مولانا حضرت سید حسین شاہ صاحب قادری، ابن حضرت مولانا حضرت سید حافظ احمد شاہ صاحب قادری، ابن حضرت مولانا حضرت سید محمد شاہ صاحب قادری، ابن حضرت مولانا حضرت سید غلام غوث شاہ صاحب قادری، ابن حضرت مولانا حضرت سید اہل اللہ غلام قادر شاہ صاحب قادری، ابن حضرت مولانا حضرت قطب معظم سید ابوالفرا محمد فاضل الدین قادری، راب عرف کا فقہ تفاخر دارین منور فرما، یا نور الانوار یا مزار الاسرار، الہی بحرمت النبی سید الابرار وآلہ الاطہار وصحابہ الاخیار وبحق یا شیخ عبد القادر شیئا للہ شیئا للہ شیئا للہ، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب السقر وقنا عذاب القرض وقنا عذاب المرض وقنا عذاب السفر وقنا عذاب الميزان وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين، رب اغفر وارحم وانت خير الراحمين، ربنا افرغ علينا صبرا وثبت اقدامنا وانصرنا على القوم الكافرين، ربنا لا تؤاخذنا ان نسينا اخطانا انك انت الغفور الرحيم، ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة فوقاه الله سيئات ما مكروا، صلى الله تعالى على رسوله خير خلق نور عرشه وزينة فرشه، امام الانبياء والمرسلين خاتم النبيين شفيع المذنبين رحمة للعالمين، سيدنا ومولانا محمد وعلى آله وصحابه وإخوانه امجادی ازواجی ذریاته واہل بیتی وعطرتی وعشیرتی واحبابہ وامتی واولیاء امتی وعلماء امتی اجمعین برحمتک یا ارحم الراحمین، لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔